دعائے ظہور امام زمانہ علیہ السلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللهم كن لوليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا۔ يا رب محمد وآل محمد، رب صل على محمد وآل محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا مدبر الامور، یا باعث من فی القبور، یا مجری البحور، یا ملین الحدید لداؤد علیہ الصلوۃ والسلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللهم انی اسألک بحق یا ضامن یا ہو ادرکنی فی سبیل اللہ مددی۔ آل محمد پاک خالق، جتنے مومن سید سردار مولود عزادار دور نزدیک توں مصلی ماتم تے تشریف فرما ہن، مالک میرے سمیت ساریاں دی حاضری منظور فرما۔ سادات عظام دی مساعی و محنت اپݨی پاک بارگاہ وچ منظور مقبول فرما۔ ذکر دا صدقہ ذاکر اہل بیت زوار سید بابا غلام مرتضیٰ دے مالک جنت وچ درجات بلند فرما۔ مالک انہاں دے خانوادے دے جتنے مرد مستورات بچے مرحومین دار فانی توں چلے ڳئے، مالک تمام مرحومین دے درجات بلند فرما۔ آمین حسین دی مجلس وچ ملت نال آکھݨی چاہیدی ہے۔ جیڑھی دعا حج اکبر تے قبول نہ ہوئی ہووے، بادشاہ حسین دی مجلس وچ ہو ویندی ہے۔ ساریاں واسطے دعا منگ رہے ہاں، مالک حاضرین مجلس دے مرحومین دے درجات بلند فرما۔ میرے توں پہلے، میرے بعد، میرے سمیت جتنے مداح اہل بیت پاکاں دی پاک بارگاہ وچ گلہائے عقیدت پیش کر ڳئن، پیش کریسن، مالک ساریاں دی حاضری منظور فرما۔ سادات عظام دے پسماندگان نوں مالک صبر جمیل عطا فرما۔ تیری ذات غفور رحیم ہے، لکھاں تے کروڑاں دعاواں دی ہکو دعا، ساݙے 12ویں ہادی مہدی آقا و مولا دا جلدی ظہور فرما۔ دعائیں منظور فرما اور سانوں قابل بݨا سردار دی نعلین پاک دا بوسہ لے سکیے۔ اللهم صل علی محمد وآل محمد۔ نعرہ تکبیر، اللہ اکبر، حقیقی خالق دا نام ہے۔ کافی سارے صاحبان تشریف فرما ہو، تکلیف نہ سمجھو۔ اس وحدہ لا شریک مالک دا نام باجماعت چاوݨا چاہیدا ہے، جیڑھا پتھر اچ موجود کیڑے نوں رزق دے سڳدا ہے۔ نعرہ تکبیر۔ ڈھیر سارے ٻیٹھے ہو، کئی نہیں پئے ٻولدے، سارے ٻولو نعرہ تکبیر۔ اللہ اکبر، ماشاءاللہ، نعرہ رسالت۔ یا رسول اللہ، تہانوں سانوں فخر کرݨا چاہیدا ہے، اس بادشاہ دے امتی ہیں جیندے لعاب دہن نال کھارے کھوہ مٹھے ہو جاون۔ اس بادشاہ دا نام باجماعت چاوݨا چاہیدا ہے۔ نعرہ رسالت۔ اچا چاؤ نعرہ رسالت۔ یا رسول اللہ، نعرہ حیدری۔ اپݨی پاک بارگاہ وچ منظور مقبول فرماون۔ بابے غلام اکبر سائیں دا حکم آ، سادات عظام دے سامݨے حاضری مقصود آئی۔ جناب دے عزادار چہریاں دیاں زیارتاں ہو ڳئیاں۔ سیدزادے دے مزار مقدس تے مجلس آئی۔ میں کہ تھکاوٹ نہیں، حاضری ضروری ہے۔ تو بغیر کسی توضیح و تشریح دے ذکر پاک دی ابتدا ابو الائمہ، محور کائنات، بقیۃ اللہ، دابۃ الارض، اللہ دے جلال دی زندہ شبیہ تہاݙے تے میرے پیر علی دے فرمان توں شروع۔ ہر بات ہر بندے کے لیے نہیں، ہر بندہ ہر بات کے لیے۔ امیر کائنات فرما رہے ہیں، مولا علی علیہ الصلوٰۃ والسلام فرما رہے ہیں، تہاݙے تے میرے پیر دا فرمان ہے بھئی مومن مرے مشرق تے میں علی ہوواں مغرب۔ اے داد دعا مینوں نہیں جی، مولا دے فرمان نوں ہے، اگر دل آکھے تو ٻول پووݨا۔ بادشاہ پئے فرمیندن، مومن مرے مشرق۔ شمسی صاحب، اس بندے تے واجب ہے جینوں اس وتھی دا پتہ ہے بھئی مشرق کتھے، مغرب کتھے۔ بادشاہ پئے فرمیندن، مومن مرے مشرق، میں علی ہوواں مغرب۔ بادشاہ پئے فرمیندن، مرݨ آلے دے دل اچ اگر میں علی دی محبت ہے تاں اوہدی سراندی پہنچدے میں علی نوں کوئی دیر نہیں لڳدی۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سراندی پہنچدے کوئی دیر نہیں لڳدی۔ بادشاہ فرما رہے ہیں، کجھ ایسے منݨ والے ہوندن بھئی جدے میں کلھا علی وینا، کئی ایسے حجیتے ہوندن جدے میں کلھا علی نہیں، اساں پنج، 12، 14 وینے ہیں۔ موت حق ہے، ہر کسے ٹر جاݨا ہے۔ بھائی غلام مرتضیٰ اپݨی زندگی the period گزار کے چلے ڳئے۔ کوئی 300 سال دا بندہ جی نہیں رہیا۔ موت حق ہے۔ ایسے ماحول وچ تہانوں سانوں پریشان نہیں ہووݨا چاہیدا۔ کیوں؟ قبر منکر میں منکر نکیر آتے ہیں، قبر مومن میں والد شبیر آتے ہیں۔ شاباش، سبحان اللہ، سبحان اللہ۔ جیڑھے پہنچے، جیڑھے پہنچے۔ قبر مومن میں والد شبیر آتے ہیں۔ ساݙے پنجاب دے ہک شاعر ہن بابا جی، او بھی دار فانی توں چلے ڳئے، اور نوجوان شاعر ہئی، نوجوان ذاکر ہئی، سید حیدر رضوی۔ بھائی دے ایصال ثواب واسطے ذکر دا اہتمام ہے، مولا دا مداح خوان ہے، یقیناً او سݨ رہے ہیں۔ تو میں شہید حیدر رضوی دیاں چار سطراں توں ابتدا کر رہا بھئی۔ سائیں فرمیندن، ساݙے منݨ والے نوں پریشان نہیں ہووݨا چاہیدا۔ پہلی رات قبر اچ آسی، سوالات توں پہلے سراندی ہک کرسی لڳسی۔ سمجھ آوے تاں ہاں نہ کر چھوڑے۔ سراندی ہک کرسی لڳسی، اس کرسی تے امیر کائنات ٻہسن۔ آ تہاݙے سندھ دا ہک مولوی ہے ریاض حسین نجفی، او میرے توں پہلے پیا پڑھے، میرے خیال ہے سکھر دا واقعہ، پچھلے سال رجب وچ۔ او ہݨ سندھی پڑھدا تھوڑی، میں پنجابی آندی ہئی۔ او مولوی ریاض حسین نجفی پڑھیا پیا۔ ابا سجاد حیدر، میں آکھیا ݙسو۔ انہاں آکھیا، ابا پی چھوڑݨا پووی تاں چھوڑیں، علی نہ چھوڑیں۔ سمجھ آوے تاں ہاں نہ کرے۔ پی چھوڑݨا پووے تاں چھوڑیں، علی نہ چھوڑیں۔ میں کہا، مولوی صاحب، ہک تاں اپݨی زبان نہیں رلدی، اساں سݙیندے ہیں ابا، بابا، والد، پیو، تساں سݙیندے ہو پی۔ اچھا، ابا، پی چھوڑݨا پووی تاں چھوڑیں، تاں علی نہ چھوڑیں۔ میں کہا، تھوڑی جی وضاحت کرو۔ انہاں کہا، ابا، قبر اچ پی نہ آسی، علی آسی۔ سبحان اللہ۔ سارے ٻولو حیدری۔ قبر اچ پی نہ آسی، علی آسی۔ میں اے جملہ پنجاب پڑھ ݙتا۔ او بندے بڑے سیاݨے، ہر دور اچ سیاݨے بندے نے، انہاں کہا، سجاد حیدر یار خیال کرو، اے کے پڑھے بھئی قبر اچ پیو نہ آسی، بابا نہ آسی، پی نہ آسی تے علی آسی۔ تے اے چاراں پاسوں دیوار اے۔ اساݙے کول سلیپاں پیندن اتے سیمنٹ دیاں، اتے ہک ٹی آر، اتے سلیپاں، اتے شاپر، اتے مݨاں موئی مٹی۔ اے توں پیا آہدیں بے قبر اچ علی آسی۔ او کیڑھا رستہ ہے جیڑھے توں قبر اچ علی آسی؟ میں چہرہ بھی پڑھنا ہے، سطر بھی پڑھنی ہے، چہرہ بھی پڑھنا ہے۔ بابا غلام اکبر سائیں موجود ہیں تو میں سطر بھی پڑھنی ہے، چہرہ بھی پڑھنا ہے۔ انہاں آکھیا، او رستہ کیڑھا ہے جیڑھے چوں علی آسی؟ میں آکھیا، جناب، اگر ناراض نہ ہووو تے تہاݙی کبھاراں دی کھٹی ہوئی قبر دی دیوار کعبے دی دیوار توں مضبوط ہے؟ سبحان اللہ، سبحان اللہ۔ جیڑھا کعبے چ آ سڳدا ہے، او تیری قبر چ ہی آ سڳدا ہے۔ تو کیا سطراں لکھیاں، حیدر رضوی درجات ہووس۔ او فرما ڳئے بھئی، علی کا چہرہ لحد میں اتر کے دیکھتے ہیں۔ یقیناً بھائی جان قبر اچ ڳئے ہوسن، مرتضیٰ شاہ صاحب، تو مولا دی کرسی لڳی ہوسی نا۔ حیدر رضوی پیا آہدے بھئی، علی کا چہرہ لحد میں اتر کے دیکھتے ہیں۔ بندیاں دا مینوں پتہ لڳ ویسی ہے، ہتھ کھل ویسی۔ کیڑھا کیڑھا بندہ حاضر بیٹھا۔ علی کا چہرہ لحد میں اتر کے دیکھتے ہیں، جو زندگی میں نہ دیکھا وہ مر کے دیکھتے ہیں۔ جو زندگی میں نہ دیکھا، وہ مر کے دیکھتے ہیں۔ نجات مانگے گی امت تو یوں کہیں گے رسول، رکو ذرا علی سے بات کر کے دیکھتے ہیں۔ حیدری۔ نجات مانگے گی امت تو یوں کہیں گے رسول، رکو ذرا علی سے بات کر کے دیکھتے ہیں۔ آخری رباعی تے قصیدہ شروع۔ قصیدہ بھی موت و حیات دا پڑھنا ہے، تساں جتنا ٻول پئے ہو میرے واسطے لکھ ہے۔ حالانکہ چاوݨ والے چار بندے ہوندن، بندہ مر جاوے نا، شیعہ دا مرے تاں بھی چار، اہل سنت دا مرے تاں بھی چار، کفن ادے بھی چٹا، کفن ادے بھی چٹا۔ سائیاں دا فرمان ہے، ساݙے منݨ والے دی موت موت نہیں، شہادت ہے۔ میں بادشاہ جی پریشان ہو ڳیا، گواڈیاں دا مر ڳیا، ہمسایہ مویا تے منݨ والا شہید ہویا۔ اچھا، او بھی قبر اچ دفن، او بھی مٹی چ دفن، او بھی مٹی چ دفن۔ وت اے شہید جو ہویا، اے شیعہ جیڑھے، اے دفنا کے وت بندہ کدے کر آندن؟ انہاں آکھیا، سجاد حیدر، گھبرا نہ، تینوں پتہ ہی کوئی نہیں، موت جب صاحب کردار سے ٹکراتی ہے، وہ تو مرتا ہی نہیں، خود موت ہی مر جاتی ہے۔ سلام انہاں ہتھاں نوں جیڑھے بلند ہو ڳئے۔ موت جب صاحب کردار سے ٹکراتی ہے، وہ تو مرتا ہی نہیں، خود موت ہی مر جاتی ہے۔ میں آکھیا تے وت شیعہ بندہ کدے کر آئے؟ انہاں آکھیا، تینوں پتہ کوئی نہیں، یہ تو ذریعہ ہے ملاقات علی کا، ورنہ موت حیدر کے غلاموں کو کہاں آتی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میری نو، یہ تو ذریعہ ہے ملاقات علی کا، ورنہ موت حیدر کے غلاموں کو کہاں۔ میرے قصیدے چ ایک لفظ آ رہا ہے جی، مُل پے ڳیا۔ مُل پے ڳیا، یعنی قیمت لڳ ڳئی۔ مثلاً، بابا غلام اکبر سئیں کہ سجاد حیدر، تیں مجلس پڑھنی ہے۔ میں جیڑھا سفر کر کے آواں نا، تو بابے ہور آکھن بھئی سجاد حیدر میری بات دا مُل پایا۔ سمجھ آ رہی ہے جناب؟ یہ ویکھنا ہے بھئی یہ مُل کتنا پیا ہے، کیندا پیا ہے، کتھے پیا ہے۔ کوٹ ڈیجی دا بندہ ودا ہووے نا، راولپنڈی، کوئی 10 سال اونوں گزر جاون، 10 سال بعد اونوں وت کوئی کوٹ ڈیجی دا بندہ مل پوے، اوہدے سفراں دی تھکان لہہ ویندی۔ ایویں ڳل ہے نا؟ اے ہک دیس ہے جتھے آپاں وس رہے ہیں، اے اڳلے جہان جتھے بھائی مرتضیٰ پہنچ ڳئے، او اڳلا دیس ہے۔ اے ویکھنا ہے بھئی مُل کتنا پیا ہے، کیندا پیا ہے، کتھے پیا ہے۔ صلوات پڑھو، میں قصیدہ پڑھاں۔ منݨ دا مُل پے ڳیا، منݨ دا مُل پے۔